اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ براتان، من مرچی گوں شما گوشدارے حال احوالے کنان کہ مئے علاقہ، مخلوق، سنگت، برادری زرے سوشل میڈیا، فیس بک آ بھاز یکی دومی آ گور الجھت، بھاز یکی دومی آ گور انچنین غیر اخلاقی کمنٹس کنن۔ تو من وتی تمام سنگت، علاقہ، مخلوق، خالق آباد مخلوق آچ، تمام پارٹی سنگت براتان آچ، عوام آچ ہمے گزارش کنن کہ ما علاقہ نام یک بدل کتہ، سرکارا خالق آباد منگچر ایر کتہ۔ تو چی براتان ہر سنگتان ہر اعتراض، ضروری نہ کہ کل گوما اتفاق کن، کسی آ براتے آ سنگتے آ اعتراض کتہ، عدالت آ شتگن تو عدالت آ پن کیس، عدالت ہرچی فیصلہ آتک، مئے ملک آ آئین اور قانون مطابق ہرچی فیصلہ دات، عدالت آ فیصلہ دات کہ خالق آباد منگچر، تو ما خالق آباد منگچر یشم، عدالت آ گو نہ خالق آباد نہ منگچر، تو ما منگچر یشم ایتی ملک قانون مطابق۔ لیکن منی براتانا، سنگتانا چ، علاقہ تمام مخلوق آچ، تمام پارٹی سنگت براتانا چ گزارش کنان، خاص کر نیشنل پارٹی سنگتانا چ گزارش کنان کہ دنیا بھاز ترقی کتہ، دنیا بھاز دیما شتہ، ما کسان کسانیں نبرانا، کسان کسانیں مسئلہ آنا یک نام سرا یکی دومی آ گور نفرت کنم، یکی دومی آ غلط غلط کمنٹس دم، نام کاٹ کنم، کسے خالق آباد منگچر لکھوک، کسے منگچر آ کاٹ کنگے، کسے خالق آباد آ کاٹ کنگے، تو اے غیر اخلاقی کارن۔ اے کسانیں نشوی، دنیا ترقی کتہ، دنیا آسمان آ شتہ رستہ، دنیا چے چے کار کنگے، ما مخلوق دانکہ اتار اے کسان کسانیں شے ئنا مولجائینم، ما دیما برم، دیم ءِ سوچم، ایتی مستقبل ءِ سوچم، ترقی ءِ سوچم، مخلوق کار خدمت ءِ سوچم، خدمت کنم۔ تو من تمام ایتی علاقہ خالق آباد ءِ تمام مخلوق، برات سنگتاناچ، تمام پارٹی آناچ اور خاص کر پدا نیشنل پارٹی سنگتاناچ اے گزارش ءِ کنان کہ اے غیر اخلاقی کمنٹس اسل مکننت اور اے ایشو ءِ یات آ برن۔ قانون عدالت آ پن کیس، عدالت ہر وخت گو کہ خالق آباد منگچر تو خالق آباد منگچر، گوشتے نہ یوکا منگچر تو بس یوکا منگچر۔ تو سنگتان اس کم از کم ہمے گزارش کنن کہ اے بحث و مباحثہ آپ سوشل میڈیا آپ کمنٹ کنگ و ایتی توانائی آن ضائع کنگ صرف نام، یک نام سرا تو دنیا ما کندی تم اور دنیا مئے مذاق ہم جوڑ کت کہ یک نام سرا مخلوق اچ سوب و شام اے شے اپلائی کتگ۔ اگہ یک سنگتی خالق آباد نوشیت منگچر رشیتم، بس سنگتان منی ہمے گزارش انت کہ بس آ کمنٹس مدئینت غیر اخلاقی۔ پرچے نبی پاک ارشاد انت کہ نبی پاک، مولانا طارق جمیل صاحب بیان کت کہ نبی پاک ارشاد انت کہ نبی پاک شیت من نئے نمازی گارنٹی دیان، نئے حج والا گارنٹی دیان، نئے دومی کسے۔ من گارنٹی اگر حج، جنت ءِ دیان، جنت ءِ گارنٹی دیان تو جوانین اخلاق والا، کہ ہر کسی اخلاق جوان انت۔ تو من براتانا، سنگتانا گزارش کنان کہ اخلاق مئے نبی پاک گوشگ انت، تو ما اخلاق مظاہرہ کنم اور سیاست آپ، نظریات آپ، مخالفت یکی دومی آپ است ضرور، لیکن ما پیار، محبت اور امن پیغام دم اور اے ڈولین کسان کسانیں مسئلہ آن آپ ما ہلجم، اختلافات ضرور بیت۔ من یک کارے کنان، دومی سنگت یا اختلاف بیت، پسند نہ بیت، بالکل ٹھیک ہے، لیکن غیر اخلاقی کار، غیر اخلاقی کمنٹس دیگ، سوشل میڈیا وتی توانائی آن صرف کنگ، صرف یک نام سرا منی خیال چیتے جوانیں کارے نہ۔ تو من تو یک واری واللہ تمام سنگتاناچ، تمام علاقہ تی مخلوق، برادری، سنگت، علاقہ عوام آچ، مخلوق آچ، تمام قبائل آناچ، تمام پارٹی سنگتاناچ ہمے گزارش کنان اور خاص کر پدا نیشنل پارٹی سنگتاناچ کہ مہربانی کننت، پیار، محبت تا پیغام آ پہنچائیننت اور کسان کسانیں مسئلہ آن آپ، کسان کسانیں ایشو آن آپ اتار مول جائیننت۔ شمئے باز باز مہربانی۔